ھۆرمەتلىك ۋەتەنداشلار، لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئايلىنىپ ئۆتكىلى بولمايدىغان زاسېردېس قىلتىقى. جۇڭگو، ئامېرىكا چوقۇم بىر مەيدان ئۇرۇش قىلامدۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بۇ خەۋەرنىڭ ئاپتورى لىن فېڭ. سورى. بۇ خەۋەرنىڭ ئاپتورى لىن فېڭ. ۋاشىنگتون. 2015-يىلى 9-ئايدا جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئامېرىكىغا دۆلەت ئىشلار زىيارىتىگە كەلگەن مەزگىلدە، زاسېردېس قىلتىقى دېگەن گەپنى ئوتتۇرىغا ئېلىپ چىققان ئامېرىكىنىڭ ئاتاقلىق خەلقئارا مۇناسىۋەتلەر ۋە دىپلوماتىك سىياسەت ئالىمى، خارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورى گرېخەم ئاللىسون، پروفېسسورى گرېخەم ئاللىسون غەربىي تىنچ ئوكيان ژۇرنىلىدا زاسېردېس قىلتىقى ئامېرىكا جۇڭگو ئۇرۇشقا كېتىۋاتامدۇ؟ ماۋزۇلۇق ماقالە ئېلان قىلىپ، ماقالىدە مۇنداق كۆرسەتتى. تېز سۈرئەتتە باش كۆتەرگەن جۇڭگو ئامېرىكا باشچىلىقىدىكى خەلقئارا تەرتىپكە چوقۇم زەربە ئېلىپ كېلىدۇ. بۇ جەرياندا يېڭىدىن گۈللەنگەن جۇڭگو ۋە ئەسلىدىكى چوڭ دۆلەت ئامېرىكا ئوتتۇرىسىدا ئۇرۇش پارتلىشى مۇمكىن. ئاللىسون يېقىندا ئېلان قىلغان چوقۇم بىر مەيدان ئۇرۇش بولىدۇ، ئامېرىكا جۇڭگو زاسېردېس قىلتىقىدىن قېچىپ قۇتۇلالامدۇ؟ ماۋزۇلۇق كىتابىدا بۇ كۆز قاراشنى شەرھلىدى. ئۇ مۇنداق كۆرسەتتى: ئەگەر ئامېرىكا دەل ۋاقتىدا ئومۇميۈزلۈك تاقابىل تۇرۇش لايىھەسىنى ئوتتۇرىغا ئېلىپ چىقمايدىغان بولسا ۋە زور دەرىجىدە ئىستراتېگىيەلىك تەرتىپكە سېلىش ئېلىپ بارمايدىغان بولسا، ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا ئاپەت خاراكتېرلىك توقۇنۇش يۈز بېرىدۇ. بۇ توقۇنۇشنىڭ پىلتىسى بەلكى چاۋشيەن بولۇشى مۇمكىن. زاسېردېس قىلتىقى دېگەن نېمە؟ ئاللىسون تەتقىق قىلىپ بايقىدىكى، ئەگەر ھەممە نەرسە كونا پېتىچە بولۇۋېرىدىغان بولسا، كىشىنى شۇ نەرسە ئازابلايدۇكى، مەن تارىخمۇ كونا پېتىچە كېلىۋېرىدۇ دەپ ھېسابلايمەن. ھازىرقى ئەھۋال ئاستىدا ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا يۈز بېرىدىغان ئۇرۇش ئاپەت خاراكتېرلىك ئۇرۇش بولىدۇ. زاسېردېس قىلتىقى ئاللىسون قەدىمىي گرېك تارىخشۇناسى مۇتەپەككۇرىنىڭ ئىسمى بىلەن قويۇلغان ئۇقۇمدۇر. ئۇنىڭ ئاتاقلىق ئەسىرى بلونىچ ئۇرۇش تارىخى دېگەن ئەسەردۇر. بۇ كىتابتا مىلادىدىن بۇرۇنقى 5-ئەسىردە قەدىمىي گرېتسىيەنىڭ ئىككى شەھەر دۆلىتى ئافىنا بىلەن سپارتا ئوتتۇرىسىدا بولغان ئۇرۇش، دېڭىز ئوكيان دۆلىتى ئافىنانىڭ باش كۆتۈرۈشى قۇرۇقلۇق دۆلىتى سپارتانىڭ ۋەھىمىسىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ ۋە سپارتا دۆلىتىنىڭ تۈرلۈك چارىلەرنى ئويلاپ تېپىپ، ئافىنانىڭ باش كۆتۈرۈشىگە تاقابىل تۇرۇشقا تۈرتكە بولىدۇ. نەتىجىدە ئىككى ئوتتۇرىدا 30 يىللىق ئۇرۇش پارتلايدۇ. كىتابتىكى ئاتاقلىق بىر جۈملە سۆز ئافىنا دۆلىتىنىڭ باش كۆتۈرۈشى ھەمدە سپارتا دۆلىتىنىڭ ئۇنىڭ باش كۆتۈرۈشىدىن ۋەھىم يېگەنلىكى ۋە ئاخىرى ئۇرۇشتىن ساقلىنالمىغانلىقىدىن ئىبارەت بىر جۈملە سۆزدۇر. بۇ يەردە ئاللىسوننىڭ دېمەكچى بولغىنى، يېڭىدىن باش كۆتەرگەن بىر دۆلەت يەنە باشقا ئەسلى بىر چوڭ دۆلەتنىڭ ئورنىغا ئۆتمەكچى بولغاندا، ئىچكى قۇرۇلما بېسىم پەيدا بولىدۇ. ئىچكى قۇرۇلمىغا بېسىم پەيدا بولىدۇ دېگەنلىكتۇر. داۋامىنى ئاڭلايسىلەر، ۋەتەندىشىم.